المدن الشعبية. اليوم وصل الصاروخ ولا بين ديارهم الصحن الدوار. والله يا صباح الخير. يا صباح النور. كيف حالك؟ والله حياك. نشتي زلط يا خبيب، حين قد جيت. لا هي زلط ما قد عليها. لقيناك، حين لقيناك. نوال تعمل بيع. ايوه حاسبني وذها. كم قدي كم؟ 25. 25. اي نشتي زلط له. يعني ده الحين مصمم. ضروري اجنبي شي زلط. خلاص يلا اقطب مشيت حربي. ما حاسب مجهود حربي بسند كل شيء. يعني قد حاسب المجهود حربي. خلاص حق مولد النبي. كل ما حاسب. محاسب والكل. والكل. يوم الغدي. محاسب. يوم عاشوراء. يوم عاشوراء. والكل. يوم السبت في علا. اقطب. عندكم الكل. يلا اقطب حاسبنا هيا. حاسب يا اخي. ما ابي شاختك والله مشي احسن منك جاي تحاسبني. انت لازم انك تتفاعل مع المجاهدين. احنا متفاعلين. كان خلقه. برتقال مش وقت البرتقال. خلاص يلا تي لنا بضاعة على ما بيزلط. يلا اقطب. ما تحارب يعني تشارك، ضروري انك تشارك. لا اطلبك خلاص ايها ما اقول لك يا اخي زلط. جنود الله في الجبال بالتوروث. ما ما بالله ضروري. خلاص تي لنا بضاعة. بضاعة ايوه ولا الفقارة. ما ينفع يشدوا لي الحين زلطية انا قصدي ما نفهم. السلام عليكم. السلام ورحمة الله. اهلا اهلا اهلا. الله من جاء. كيف انت؟ حياكم الله. ما بسرنا معك والله. لا والله ان احنا مرتاحين اليوم، فارحين قوي. ما بفارحين. مش انت ما به. صلي على النبي. احنا في تقدم مالك. اين؟ تقدمنا اليوم. الصلاة تشلوا فرض المداومة يا متكتم. ناخذ بهرش والله خلينا احنا زيت والكل. ايام فرض معانا. امانة شلوا المداومة وبيتصوروا امس من وسط المعسكر. المغربي دبل. هذا مو هانك. هو غير بس كذبوا بس على خلق الله. ما يجي من هانك وجنود الله هانك ورجال الله كلهم هانك، وابو طق وابو عبد الله وابو كلهم، وابو هادي وابو حمد. ولا عاد بقى واحد من ابو. سألوا كلهم. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم كلهم. صلى الله عليه وسلم. اللهم صل عليه وعلى آله. وعلى آله الطيبين الطاهرين. هيا غدوة الصبح نبكر الفرقة، هذه سيارتي غير ساعة ونص بكرنا نبصر معاه منهم. وهذا شو. نبكر عينك ما بيفعل الرجال. هذول بكر واخزق عيني ولا اخزقوا عيونكم مثلا. لا نخزق كل نخزق عينك. يا اخي قد كذبتوا على خلق الله بالقناة حقكم انا داري. اي حاجه كذبنا. شوف هذا بيتابع القناه حق المرتزقه. لو ما بيبكر الصبح قد ابو فارح وبعدين لا ظهر واكترم. لا ظهر. خلاص غدوه نبكر. خلاص وهي خلاص يلا هيا نروح. خلاص انت انا عاد ارجع لك بعدها يا يلا هي. سمعت يعني ايش حصل قبل 3 ايام؟ تحركوا 36,750 مقاتل لتحرير مارب. الله. ما قصدك هؤلاء مدربين لهم 6 اشهر بيتدربوا. هذا اللي الدفعه الاولى، باقي الدفعه الثانيه 76,000 دفعه. كم؟ 76,000 مقاتل. شليناه مزوره، شليناه جبل ملح، شليناه قرود، شلينا الفرضة، شلينا مفرق الجوف، مفرق الجوف يا مجنون، شلينا مأس، شلينا جبل هيلند بكله، شلينا مأرب كله، وشلينا صافر، وذا هبي دبي هبي دبي ولا الوديعة. تقبضنا المشايخ كلهم على واحد واحد والقادة العسكريين. باقي معانا سلطان العرادة، عاد بندوره، حرام ما يطي خطوة من رجال الله. ايه يا ويل من وتف وحاربنا وعند الله وقف، نقطع يدين وكف ونخليه جثة ارتجال. تنفري يا جيوش الله في مارب، وعدا لقاحان ويل المعتدي ويل. ايه وربك. ها عاد باقي اخبار؟ خلاص ما باقي. قدو هذا الخبر، والخبر الان تصل تشوف بعينك. ما قصدك. اي. الخبر تراه ما لا تسمع والله. وهو تبع من هم؟ السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. كيف حالكم؟ الحمد لله بخير. دحين هذا معسكر الفرضاء. نعم معسكر الفرضاء، من جيتوا؟ جينا من صنعاء بس تبع مع من قدوم؟ قدوا مع الجيش الوطني والمقاومة الشعبية. مع من؟ مع الجيش الوطني والمقاومة الشعبية. مع المقاومة الشعبية. نعم. والجيش الوطني. أهلا وسهلا. حياكم الله. دحين نشي ندخل البوابة. على طول، بس الجيش المقطوع هنا قطعوا الحوادث الله أكبر عليهم، لكن هنا في طريق على يعني نجي من هذا البوابة، هذه قد مقطوعة. نعم الحمد لله على السلامة. الله وأهلا يسلمك. وسهلا فيكم. أي خدمات لكم؟ الله يكون معكم. يعني ندخل عادي. على طول عادي. خلاص يا اخي ما عاد عن نسوي، خلاص نروح لنا هاي. جنب علينا صار. خلينا ننزل خلاص نضوي. ما عاد يا اخي ايش مالك انت؟ السلام عليكم. نشي بس ندخل بالتاكسي. ما تخالش. يلا جنب هنا. يلا سلم سلم. خلاص بقعتك خلاص. يا ما لكم. خلاص يا اخي خلاص نرجع ما عاد وصلنا معسكركم يا ولد. وصلنا. الفرضة. الله اكبر الموت. الله اكبر الله الحمد. انت شو توترت انا انت ايش من موت من امريكا؟ الله اكبر الله الحمد. تحرنا المجوس الرافضة اعداء الله عيال الكلب اللي بيضحكوا علينا. اطلع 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 ندخل ما خلاص بس اطلع وانا عاد اجابرك. ما ندخل نفعل ندخل معاكم. ما خلاص شليتوا ما ماشي خلاص اطلع وانا جابرك. اطلع انا اللي منعك ولا بيذبحوا. اطلع يعني ما خلاص مصدق لكم. ما خلاص ارجع عند عيال الكلب اللي قالوا دخلوا. ما بها ولا قد احنا عند الدواعش. ارجع. الله اكبر والله الحمد. شليتوا ما شليتوا مدري ما شليتوا. شلوا دم هذا على اللي بيضحك علينا المذيع حق المسير. ارجع. وانا عاد ما اريد ما انت نفعل ماشي. رجع صنعاء. اي صنعاء. ما خلاص مصدق لكم. ما خلاص. خرط يخرط خرطا. اليوم الرجال الشعبية اليوم وصل الصاروخ خط الشوكولاتة. واحد ولا بين الرجال. صحنا الدوار والله.